سبحان اللہ۔ تے جو ہلیا نہیں، سب توں پہلے اللہ پاک دی شان دے وچ۔ سبحان اللہ۔ دل ہک جا تے جو ہلیا نہیں، تہوں ساݙی سیت دا ویڑھا ٹھلیا نہیں۔ رب نال ہا ظفر شاہ رنگ دے، اساں ڳولیا نہیں او ملیا نہیں۔ واہ، سبحان اللہ۔ سرسبز پتھریں دیاں چوٹاں آلا ہن۔ ذات سوہݨے نبی پاک دی سمجھ نہ آوے، اساں تک کہ ول توں سݨ کے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ فائدہ تھئے ݙاڈھے کوں اور ساکوں وی فائدہ تھئے۔ سرسبز پتھریں دیاں چوٹاں آلا ہن، تنور اچ عامر روٹاں آلا ہن۔ اوئے زہر جو مکس اے نہ کھاوے حضور، بھنا ہویا ٻکرے دیاں بوٹاں آلا ہن۔ سبحان اللہ۔ دیوانہ جڳ اݨ ݙٹھا تھی ڳئے۔ سبحان اللہ۔ دیوانہ جڳ اݨ ݙٹھا تھی ڳئے، تے منکر کولے کٹھا تھی ڳئے۔ اوئے لعاب بلال حضور جو پئیے، کوڑا پاݨی مٹھا تھی ڳئے۔ واہ جی واہ۔ کفر دے ایرے ہلݨ پئے ڳئے۔ دعا منگ کے سبحان اللہ۔ کفر دے ایرے ہلݨ پئے ڳئے۔ کفر دے ایرے ہلݨ پئے ڳئے۔ سکے درخت وی پھلݨ پئے ڳئے۔ اوئے ہتھ جو لڳن پاک نبی سئیں دے، رات دیاں چھڑیاں ہی ٻلݨ پئے ڳئے۔ سبحان اللہ۔ ایہو جیہاں کوئی آسی یعنی کہ جیڑھا ہتھ لاوے تاں او یعنی کہ کھڑیاں جیڑھا کھجور والے او ٻل کوئی تھی نہیں سڳدا۔ ہک ہا تے ہک ہے، یعنی کہ جیڑھا محبوب اللہ پاک نے بݨائے۔ سبحان اللہ۔ تو ہک ہا، ہک ہے تے ہک دے بعد نہ کشا آوݨی نہ کشا۔ بندہ ایہو جیہاں کم وی کرے نا۔ ہݨ روزے نال میں پڑھدا، تساں روزہ ہے تاکہ بعد وی تساں خاموش بیٹھے، سبحان اللہ پڑھ، مرضی ہے تہاݙی۔ سبحان اللہ۔ بندہ ایہو جیہاں کم وی کرے نا، جو اپݨے سر تے ترے نا، شاہین اوں دل دا کیا فائدہ جیڑھا ذکر نبی وچ ٹھرے نا۔ اے جیڑھے میں جملے یعنی کہ پڑھدا پیاں، اے اختیارات ہن، معجزات ہن، اے جملہ اختیارات دا پڑھدا پیاں۔ کجھ سمجھ آسی نہ آسی، قاری صاحب سمجھ سڳدے۔ سبحان اللہ۔ صاحب سمجھ سڳدے، سمجھ نہ وی آسی۔ پنج فرض نمازاں ݙو کر کے، تے ترائے مرضی نال جو چھوڑ ݙیوے، کرے معاف تاں رب دے مجرم کوں، بھاویں ڄاݨ کے روزہ تروڑ ݙیوے۔ ہک انگل دے محض اشارے نال، چن کوں بھن کے ولا جو جوڑ ݙیوے۔ کوئی ظفر ݙکھاؤ کائنات دے وچ، جیڑھا سجھ کوں واپس موڑ ݙیوے۔ ناں گھنݨا نانگ دا سوکھا ہے، آخری دے بعد ناں گھنݨا، عقیدت دا اشعار ہے۔ ناں گھنݨا نانگ دا سوکھا ہے، تے لت رکھݨا نانگ دے مُل لڳدے۔ ݙکھ بھوڳ کراہیں کعبے دے، آ ݙیوے بانگ دے مُل لڳدے۔ بے جان پتھر پاݨی دے، آوے تڑف تانگ دے مُل لڳدے۔ کربل وچ عامر دھڑ ہووے، سر ٻولے سانگ دے مُل لڳدے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حسین تیݙا جواب کوئی نہیں، تے تیݙے محب کوں عذاب کوئی نہیں۔ تیݙا منکر بھاویں کعبے عبادت کرے، لیکن تیݙا منافق بھاویں کعبے عبادت کرے، پر اوندا ثواب کوئی نہیں۔ میں پہلے یعنی کہ جیڑھا دعا مانگی نا، تے بعد میں کلام سبحان اللہ۔ ݙاݙے ماہم واسطے یعنی کہ جیڑھا ہݨ اے اتنا پیار ہے ݙاݙے ماہم نال، آمین کے ہاتھ ہے۔ سبحان اللہ۔ تیکوں قبر تے ݙاڈھا محرم سئیاں۔ تے نہ کوئی تکلیف خدا ݙیوے۔ آمین۔ انسان خطا دا پتلا ہے۔ سبحان اللہ۔ تیݙے سارے بخش گناہ ݙیوے۔ سبحان اللہ۔ تیݙی بخشش تے حق بݨدے۔ سبحان اللہ۔ جو ہر سنگتی روز دعا ݙیوے۔ صدقہ حسین دی عظمت دا، تیکوں خالق جنت اچ جاہ ݙیوے۔ سبحان اللہ۔ اے صدقہ حسین عظمت دا، تے خالق جنات اچ جاہ ݙیوے۔ اے حسین دا کم ہے وچ کربل آوݨ، سبحان اللہ۔ بکھ تس دا نبھاوݨ، لاشاں مونڈھے تے چاوݨ۔ سبحان اللہ۔ اے حسین، چلو آپ ایمان نال ݙسو، حسین دے علاوہ کہیں دا کم ہے؟ اللہ کرم کرے، ہک ہی آئی کہ جیڑھا ایویں بندہ فوت تھی پیا، او وی لاش نہیں چلدی یعنی کہ اوندے کول۔ تے لیکن اے میرے پیر امام حسین دا کم ہے، ذرا توجہ کریسو یعنی کہ اے حسین دا کم ہے وچ، جنت دے سردار دا ذکر ہے، حضور فرمایا، حلالی ہووݨ دی نشانی ہے، جیڑھا میری اولاد دے ناں تے ٹھردا وی ہے، اوندا ذکر سݨدا وی ہے، کریندا وی ہے۔ سبحان اللہ۔ اے حسین دا کم ہے وچ کربل آوݨ، بکھ تس دا نبھاوݨ، لاشاں مونڈھے تے چاوݨ۔ نانے نے کیا حکم کیتے حضرت امام حسین کوں، کیا آپ نے یعنی حکم دی پابندی کیتی ہے؟ ذرا توجہ کریسو۔ تھیا جو پرانا نانے دا، فرمان حسین تاں نہیں چھوڑیا۔ توڑے کئی ݙینہہ پاݨی بند رہ ڳئے، ایمان حسین تاں نہیں چھوڑیا۔ لڳیا 313 دربان، پر میدان حسین تاں نہیں چھوڑیا۔ توڑے الفت بدان توں سر انج تھی ڳئے، ول وی قرآن حسین تاں نہیں چھوڑیا۔ توڑے الفت بدان توں سر انج تھی ڳئے، ول وی قرآن حسین تاں نہیں چھوڑیا۔ اے حسین دا کم ہے وچ کربل آوݨ، بکھ تس دا نبھاوݨ، لاشاں مونڈھے تے چاوݨ۔ او جیویں پڑھیا قرآن حسین، کوئی پڑھ تاں ݙکھاوے، اوئے ہووے ساڳ دا ممبر، کوئی چڑھ تاں ݙکھاوے، اوئے ہووے ساڳ دا ممبر، کوئی چڑھ تاں ݙکھاوے۔ کم ہا علی دے چن دا قرآن سݨاوݨ، بکھ تس دا نبھاوݨ، لاشاں مونڈھے تے چاوݨ۔ آخری جملہ پڑھدے پئے، میرے کول زیادہ تساں تھک ڳئے وے۔ تے اساں یعنی کہ جیڑھا دل دی حسرت دل ہے کہ آخری جملہ حضور صلی اللہ علیہ وسلم دی شان مبارک تے توجہ کریسو جو اساں جیہاں گناہگار ڳیا کھڑا ہوسی، کر سکتے ہو، توجہ کریسو۔ سبحان اللہ۔ تے او منکر نکیر ولا گھتی کھڑے ہوسن، بھئی اساں یعنی کہ جیڑھا تیرے جرم اتنے نے اتنے، او آکھسی ذرا تساں صبر تے کرو، او گناہگار سارے جی یعنی کہ جیڑھا ہے، لیکن او چپ کر ویندن، جیڑھے یعنی کہ گناہگار ہن، او ذرا جواب ݙیسن، ذرا غور نال سݨسن یعنی کہ جیڑھا ہے۔ میݙے جرم نکیر نہ ڳݨ حالے، تے اڄاں ٻئے کجھ درد سݨاوݨ ݙے۔ رحمان جا ڈھیر رعایتاں واسطے، رب دیاں میرے ہیدین واسطے، او بہشت دے اندر ضرور ویسن جنہاں نے دل۔